ਓ ਜੁੜਿਆ। ਆਇਓ ਸੇਠ, ਆਇਓ। اي ڇورو گلوڙو مصريء کي ڳنهڻ ويو آ، اڃا ڪونه پڳو. اي سيٺ، مصريء کي ڇا لاء گهرايو اٿئي؟ اي ان ڳالهه سين تنهنجو ڪهڙو ڪم؟ تون ڇڏ ان ڳالهه کي. ٺيڪ آ سيٺ، ڦٽو ڪيم ان ڳالهه کي، هاڻي ٻڌاء. تون مصريء لاء چانهه ڪاڙهي وٺ. هائو. ان چانهه منجهه هيء کنڊ وجهه. سيٺ، هيء کنڊ، بس ايترڙي؟ آئون چوان پيو منهن ڪنان پڇاڻو مڪر، تون چانهه ڪاڙهي وٺ مصري لاء. اي هائو هائو سيٺ، پر هن کنڊ مان چانهه ڪٿي ٺهندي؟ وڃي چانهه ڪاڙهي آ. ڇاڻا پيو ڪري. اجاڙو چئي. هن نڀاڳي گلوڙي وڏي اوير ڪئي آهي، اڃا ڪين وريو. پر خير آهي، اچي ويندو، اچي ويندو. تيسين تائين ڪو ڪلامڙو جهونگاري دل وندرايان. هڪ مٺڙو الله منهنجو منڙو، دل کي کڻي منهنجي ڌار ڪري ويو. هڪ مٺڙو الله منهنجو منڙو. سيٺ، هي آهي تنهنجو ڪاڪو مصري. هليا مصري هليا، ڀلي ڀلي ڪري آء، ڀلي ڀلي ڪري آء. ويهه ويهه ويهه، ٿورو ٿي ويهه. هي سيٺ، آهي ته خير، مون کي ڪجهڙ لاء گهرايو آهي. اي سڀ سڻايان ٿو، سڀ سڻايان ٿو، ٿوري ساهي باهي ته پٽ. اي ڇورا گلوڙا. اي ڪجاڙو سيٺ. اندر جڙيو چانهه پيو ڪاڙهي. تون مصريء لاء چانهه کڻي آ، پوء ٿا خبرون چارون ڪريون. اي ها. اي سيٺ، آئون انهيء جڙي جي هٿن جي چانهه ڪينه پيئندس. اي مئا، ڪجاڙي لا. اي هي وٺ چانهه مصري، اي هي وٺ. آئون ڪينه پيئندس ان جڙي جي هٿن جي چانهه. جڙيو موهه جو دشمن آهي. هن جي هٿ جي شيء موهه کي نه گهرجي. اي سيٺ، مون کي ڪم سڻاء، اوير پئي ٿئي. اي مصري، تون چانهه پيء، هريان ڀريان ضد م ڪر. اي سيٺ، توکي چيم نه ته دشمن جي چانهه ڪڙيل مون کي بس آهي. اي گلوڙا، تون اندر هل. اي مصري، تون هتي ويهه، آئون اچان پيو. هل ڇورا اندر هل. اي اچ اچ. اي ڇورا. اي سيٺ ڪجاڙو. اي مصري چانهه ڪين ٿو پيئي؟ اي جي ڪين ٿو پيئي، اي آئون ڪجاڙو ڪريان؟ اي جي نٿو پيئي ته وڃي ڌوڙ پائي. اي سرا، ڪجاڙو ٿو چوين، اي ٺهيل ٺڪيل ڪم ٿو ڦٽي. اي سيٺ، اي پوء ان منجهه موهه جو ڏوهه ته ڪينهي. اي سرا، پڻهين کي وڃي چانهه پيار، نه ته ڦٽ ماري ڇڏيندوسانء. اي سيٺ، اي تون چپ ڪري اتي ويهي رهه، اي آئون ڏسان ٿو، اي ڪي ڪين ٿو پيئي. يا ڪاڪا مصري، اهو چانهه ڪڄاڙي لاء ڪونه پيو پيئين. منهنجي دشمن جي ڪاڙهيل چانهه آهي، آئون ڪين پيئندس. يا ڪاڪا مصري، اي هيئن مه ڪر. اي آئون توکي هٿ پيو ٻڌان، اي چانهه پي. ان ۾ هٿين ٻڌڻ جو ڪهڙو سوال آهي گلو؟ يا ڪاڪا، اي چانهه پي ٻيلي، اي نه ته آئون انهي نڀاڳي سيٺ مان اي لوهه ٿي ويندس. سي وري ڪڄاڙي لاء؟ اي ڪاڪا، اي اصل ۾ سيٺ آن کي چانهه ڪاڙهڻ لاء چيو هو، اي پر آئون ڪانه ڪاڙهي، اي جي هاڻي تون نه پيئندين نه، اي آئون کي ڪٽي ڇڏيندو. اڙي رموڙا، تو جي ڪري پيان ٿو. اي رموڙا نه، اي گلوڙا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.